الله تبارك الله، وصح لسانك يا بدر. وأما الآن مع الشاعر سلطان بن مرفوع الجامعي، فليتفضل مشكورا. السلام عليكم ورحمة الله وبركاته. يقول: سلام في حفل الرجال المناعير، أهل الوفاء وأهل الكرم والوقار، في حفل شيخا ما حسب للمخاسير، شيخا ما يحسب كثرها والخسارة. حاتم سليم اللي يلفوها المسايير، يكرم ضيوف الشيخ وشب ناره. في حفل شيخا ما حسب للمخاسير، شيخا ما يحسب كثرها والخسارة. حاتم سليم اللي ألفوها المسايير، يكرم ضيوف الشيخ ويشب ناره. كريم سبلة ما يحسب الدنانير، تعطي يمين ما تطالع يساره. فالع عسى ربي يمسيك بالخير، المعرفة بين القبائل تجارة. فالع عسى ربي يمسيك بالخير، المعرفة بين القبائل تجارة. وحنا بني جامع نقود الطوابير، شيوخ ما تلقى بعدنا سبارة، في ظل شيخا مثل جبل شمنصير، الشيخ نصر الله ينبر النوار. حنا ذي جامع نقود الطوابير، شيوخ ما تلقى بعدنا سبارة، في ظل شيخا مثل جبل شمنصير، الشيخ وصل الله يا نمر النمارة. وانتم محامد السعد يا المشاهير، وقت الله الله ذند يقدح شرارة، في ظل شيخا شيخ له كل تقدير، مشهور مشهور أمير يستحق الأمر. وأنتم محامد السعد يا المشاهير، وقت الله الله ذند يقدح شراره، في ظل شيخا شيخ له كل تقدير، مشهور أمير ويستحق الأمارة. وبقي الربعي نعم من دون تقصير، وسعيد شيخ ودائما في الصدارة. وسلامتكم يا رب.